درود خدا بر شما و به نزدیکان شما. سلام علیکم. پیش از آغاز چون چشمان مریض هستند دویمو ما عینک به چشم میگیریم. یعنی پوشیدن عینک تنها برای سهولت نیست، اصلا این لباس است. حفظ میکند انسان را از اکثر چیزها. چشم را یعنی حفظ میکند از نور و دیگر. خیلی خوبش خواستم که با عینک نه، اما باز گپ و چپ زیاد نشد. از این سبب منظرت بسیار مریض هستند چشمان. گاه خواه داخلی بینو از خواه بیرون با عینک گشته نمی شود. مرد از عالم گذشت. یک کودکش باقی ماند، پسرش و همسرش. به خاطر روح این مرد را شاد کردن، هر روز جمعه همسرش یک خوراک با لذت میپخت و به فرزندش میداد، میگفت همسایه ها را تقسیم کن. اگر در مهمانداری ما تاجیکان ساده کرده فهمونیم، ما هر چی داریم برای مهمان میدیم، اما خودمان اکثر حتی همین قند هم از میگیم روز کن برای مهمان، پنهان کن برای مهمان. هر جمعه برای روح مردکش را شاد کردن خوراک با لذت میپخت، میداد میبرد. روز اما خودشان فقیر بودند، گرسنه بودند، خصوصا فرزندش. روز پسرش همون کاسه شوربا گویم برده ایستاده بود که ناگه بسیار نفسش وعی کرد، گرسنه بود، طاقت کرده نتوانست. در یک گوشه نشست و چیکار کرد؟ همون کاسه شوربا را خورد، تناول کرد. آمد خانه، کاسه تازه آورداد، گویا که برده داد و آمد. شب خواب دید همسرش. مرد در خوابش در آمد، گفت زنک همین روز خوراکی فرستادت به من آمد و رسید. همین روز خوراکی فرستادت آمد به من رسید. زن زود از خواب بیدار شد، در حیرت ماند، رفت کودک را بیدار کرد، گفت که بچم خوراک را به کی دادی امروز؟ کودک ترسید، گفت نترس، هر روز به کی میدادی هر جمعه که بود و امروز این جمعه به کی دادی؟ کودک اخرار شد، گفت هر جمعه برای همسایه ها میبردم، اما این جمعه خودم خوردم. گمان میکنید اگر که شرح ندیه هم فهمیدید گپ سر چی بود. و دائما ما باید کوشش کنیم کار خیر، کار خوبی رو از خود شروع کنیم، از خودمان، و این ثوابش بلندتر است، خوبتر است و نست. این در تمام موضوعها بود. اکنون خدا نگهبان شما موضوع را شروع میکنیم. طول یک سال میشود تقریبا برنامه نکرده بودیم، بود و کم کم، اما از تحت دل فرصت نبود، چون میدونید از سببی با فیلم بند هستیم. بسیار از ما خواهش کردند بلاگرها حتی و نفرانی که در جدای خیریه هستند و عموما عاموی، گفتن که شما خوبتر میتونید بعداً فهمانید و شنونده زیاد دارید به اینها رسانید. و گفتنی هستیم که در بابت خیر راستی قریب 4-5 برنامه کرده بودیم. برنامه های کهنه بودند، اما همین روز را دیده گفته بودیم. خدا شاید از همین روز را دیده ما برنامه کرده بودیم. چون دائما استاد میگفت که بچه ها میگفت دوربین شوید، هر کار میکنید باید شما دوربین شوید، هر کار رو باید جنبستش هم دید. اگر این کار را کنم به چی انجام مییابد و این کار را کنم چقدر مردم فایده میبیند، یا برعکس همش پهلوش رو باید آموخت. خلاص مردمی که مراجعت میکنن دیدید که چقدر زیاد شدن. همین مراجعت میکنه که ما رو کمک کنید، ما اینیم و عموما همین مسئله اگر که در شکل کوتاه توبندگی گوییم خیلی زیاد شد و این رو باید ششته فکر کرد که چرا؟ چون سببش این شد که ما یک مدت خیلی خیریه‌مون بزرگ شد، یعنی که در همون نوارها نمایش میدادیم، همه را نشان میدادیم. چون ببینید استادها میگفتن که اصلا خیر میگفتن که در عرفیت ما هم هست، این دستت خیر کند، این دستت نفهمد. اما جایی که خیر کم شد باید آشکار کرد تا دیگران بیدار شود، تا که داند که برای خیر کردن این خوب نتیجه انجام یافت. چشم چندین صاحب کارا کشاده شد، اما چشم چندین تنبلا را هم کشادیم. این را هم فراموش نکنیم.
вақте ки наворро нишон додем, як кас соҳиби хона шуд муфт, як кас ин шуд, як кас ин, ҳама кӯмак ёфт. охир баъд он нафарое ки менишинанд, албатта ки дар дохили онҳо 100 та бошад, агар тақрибан як 70% дигаш тамбал асту намехоҳад кор кунад, аммо муфт мехоҳад ба даст орад. баъд инҷо чанд нафар блогерҳо, чанд нафар нафарое ки кӯмак мекарданд дар ин бобат чӣ кор шуданд? як вай ҳолати вай фаромаданд. Масалан ба нафаро хона гуфтанд, хона доданд, диданд ки хона доштааст. нафаре кӯмак мехост ину он кӯмак кардан, аммо мардум дид дигаргун шуд. ҳамин чаро мо тӯли як сол баҳс кардем. ҳамин кор рости як сол зиёд мешавад ки мо ҳамин чизо аслан дур меҷустем, чун ҳар боре кардем ба ҳамин ҳолатҳо гирифтор шудем. аз ҷумла ҳамин чанд моҳ қабл як нафаре ки бехона буд гуфта буд ки гӯшам таракан дорам чиҳо, диде чӣ қадар мардум вай шуд ки то дар зиёда аз садҳо нафар гуфтам хеста рафта пайдо кардем, дидед боз шарманда шудем. ҳамин қадар кӯшиш кардем ки вай нашавем, аммо ҳолатҳое буд. метавонед ки барномаро кӯҳна аст, даромада тамошо кунед агар пок кардагӣ набошем. чун мардумро мо бедор кардем ба талбандагӣ, чун гуфтем чашми чанд нафар соҳибкора кушодем, аммо чашми буд аксари тамбалҳоро мо бедор кардем. дасту по доранд, солим ҳастанд, бақувват ҳастанд, аммо мегӯяд ба ман кӯмак кун. мисол дирӯза кор рафторе ки аст, як нафар бисёр моро сахт гуфт, хай худо нигоҳаш дорад, баромад ки барои ман кӯмак лозим. гуфтам мо аз ҳамин чизҳои фонди хайр, ҳамин чизҳо дур ҳастем. барои ман фонд кушоед, билети самолёт гиред, ман Россия равам. барои ман билети самолёт гиред ё чизи дигар. гуфтем аз ин шумо ҳаматон дар ҳамин интернет, яъне чизи дигар ҳам эътибор додем. мардум талбандагӣ як су истад, гӯё ки аз ӯ қарздор ҳастед, ҳамин гуна ҳарфзаринро шурӯъ кард. бовар кунедро аз рӯи таҷриба мегем, садҳо нафаре ки муроҷиат мекунанд, ҳамин агар ки не гуфтед, дарҳол медонед читон мега, дарҳол мега шумо фақат ҳамин интернет гап мезанед, шумо сураттон дигар аст, ботина дигар аст, ин асту он аст. ҳамин ҳолатҳо бисёр мефароем, бениҳоят бисёр мефароем. ё аксар нафаре ки барои мо менависад ки ман кӯмак лозим дорам, ман шишта фикр мекунам ҳамин интернет чӣ қадар гарон аст. гоҳ ҳолатҳое мешавад ки ман ҳам зурам намерасад дар гоҳ интернет пул гузарондан ё чизи дигар. дар интернет нишастааст, телефони дасташ андроид аст, ҳар чӣ аст, аммо металабад. аз ин сабаб мо бисёр ҳамин чизҳоро вай карда гуфта будем ки ҳамин чиза камакак бояд як тартибот дарорем. алалхусус ҳар нафарое ки вобастагӣ ба хайрия мекунанд, мо бояд ба хотири кӯшиш кунем ки як фоида расад, кӯшиш кунем ки бо як зарари бузурги дигаам наорад. бисёр ҳозир ҳамин ҷомеаи мо бинед тану ботун ҳама чизои мустаҳкам доранд, аммо мебиёнд талбандагӣ мекунанд. фаромӯш накунед, охир борҳо ҳамаро мегуфтем, агар аз мусибат метарсед, ҳама мусибат дорад. агар аз душвориҳои зиндагӣ менолед, ҳама душвор дорад. фақат мувофиқи худаш дорад ҳама кас. муаммои шумо нон бошад, муаммои киси дигар, яъне ҳеҷ вақт парвардигор шуморо ба қадри нотавоноӣ имтиҳон намекунад. ҳаминро ба гӯш гиред бас, ҳеҷ вақт, чун шумо таваллуд нашуда, парвардигор вақте 4 чизро дар батн менависад ба воситаи малоикаҳо, якеш ризқи шумо аст. гарчанд ёнаш бошад ки кай шумо ба дунё мебиёд, кай вай мешавед дигар, ана ҳамин ризқи шумо навишта шудааст. ва мо ки тамбал мешавем, мо ки аксар бандаи тан мешавем. нигоҳ кунед, худо ба як нафар як шутур дод, каме маблағ дод, вазифа гузошт, гуфт бо ин шутур ту бояд Макка равӣ, Маккаи Мадина, аммо бо ин маблағ фалон бозор медароӣ, харид мекунӣ, масрафи роҳатро чӣ гуна роҳ аст, масраф мекунӣ, меравӣ. аммо муҳлат буд, аз ин то ҳамин муҳлат. ин мард бисёр ки шутура дӯст медошт, гирифту чӣ кор кард, дигар оро торо додани шутура шушт, тоза кард, муошаш шона кард. ҳар рӯз рӯзҳо, соатҳо, дақиқаҳо мегузашт, ӯ шутурро навозиш мекард, омодагӣ мекард, инаш мекард, ваяш мекард, як ҳафтина хӯрокҳошо охираш рост кард, парваришаш мекард барои роҳ баромда. аммо то чашм боз кард, дид ки ҳам пул тамом шудааст, ҳам вақти муайян шуда.
از بس که این شتر را دوست می داشت پس میگه که شتر کی است؟ این انسان کی بود؟ ما تنه خودمان را انا همین گونه چیزی خورو وای کنم این کنم، یعنی چگونه که به نفس ها اکثر داده می شویم. اما وظیفه ما اگر که گویم این دنیا برای ما امتحان باشد، ما چیکار باید کنیم؟ در همین راه باید تا همون مقصد رفتن باید چیزهای خوب گیریم و بریم با خیر. اما شرح نمیدیم، یعنی کوتاه نقل کرده اومده ایستادیم. ببینید در ما نفرای سخاوتمند خیلی زیاد هستند، نامشون نگیریم، از جمله همین صاحب کاران خیلی زیاد هستند. گاه پنهانی میکنن گاه آشکارا میکنن، هر گونه. خدا دولتاشون زیاد کند. یک بزرگ پرسیدن، اینا فراموش نکند باید هر صاحب کار هر مالدار وقتی گپ سخن اطراف مالش میرفت گفت این مال من نیست. حیران موندن چگونه؟ گفت این مال پروردگار است، این تنها برای من امانت است، در دست من امانت است. اگر دلیل میخواهید پس کسی را نپرسیم، اگر تصدیق میکند که خدا میتواند که در یک مدت آدمی دولتدار را پایان کند و یا برعکس، پس این همون دلیلش هست که هر چی ما داریم از آن پروردگار است. چگونه استفادهش میبریم و کدام راه شکار که بر آمده دروغ و راست پراندن نمیگیرید، به هر طرف نشان میگیرید. خیر همچنین است که باید نشان گیرید بعد به مقصدتون میرسید. خیر میکنیم اکثر گویا که در کوزه آب گرفتیم، خیر کردیم برای آب رفتیم. اکنون وظیفه اساسی همان کوزه را نشکسته آبش را نریزانده به منزل برده میتوانیم یا نه؟ سوال مهم، خیر کردیم اما قبول است یا نه؟ یا اون مقصد در داخل خود هر یک انسان است. اگر خودی حاضر پرسید که خیر بیشتر به کجا خوبتر است، همین گمان میکنم بسیار خوب میشد خیر اطرافی انا همین رو به علم، رو به مکتب. ما نمیگیم که به بیگانه ها کنید، اما از فرزندان خود شروع کنید. باور کنید گاه ها استادها میگفته از مسجد دیده افضلتر است. اگر همین فرزندان خود را اگر که از روی ساعت گیریم، بعضا نفران بسیار کوشش میکنن که یکی از نشانه قیامت از میگن همین ذلت دادن مسجد ها، که چقدر حتی یا دوره مصفیت ها نماز میخواندن میگفتن همین جلوه های کبود و سبز و رنگ گیر از پیش هم میگفتن که تو چشم ما رو نبرد، یعنی که مسجد ها هم باید عادی باشن. ما داخل باید مستحکم کنیم. از این سبب حالا خوبش ما رو به فرزندان کنیم، رو به علم کنیم، رو به مکتب ها کنیم. در همین کار خیر باور کنید اینقدر جاریه هست که مثال یادیدم میگوین همون کلیساهای روس ها میدروی چقدر صورت ها دارد، کارتین ها و چیزو، وقتی میدروی در حیرت میمونی دیگر خدا رو فراموش میکنی. خدا نگهبان شما عزیزان دل. این بابت خیر بسیار یک موضوع نازک است و نه همه قبولش دارد، چون هر کس یک فکر، یک بینش خود را دارد. از این سبب کوشش کنیم که خیر را چنین کنیم و بلاگرها هم خواهش میکردیم خوب میشد که هر نفر را وقتی که دستش رو میگیریم کمکش میکنیم رویش رو محکم کنیم. به حد کار خوب میشه، چون آینده او را هم فکر، چون گفتیم دوربین باید شد که فردا او را اینترنت از دیگر دور زدن میگیره. خوب میشد سخناش ایستاد همش یاد دارید. حتی زمان پیش یاد دارم همین جنایتکارا رو وقتی تلویزیون نشون میدادن راهشون وای میکردن، خیلی بجیر وای بود که رویش نمینم، اما قالب هست اما رویش نمایان نبود که شناخته نمیشد. این گونه هم کنید به نهایت خوب میشد. نمیدونم چی را گفتم چی را نگفتم، بسیار عصبهایم خراب است. از این سبب خدا نگهبان شما. خود را احتیاط کنید و بار دیگر در حق کلی صاحب کاران تاجیکی که دائما دست به خیر هستند که خدا دولتشان را زیاد کند، که فایدهشان چی کوچک است چی بزرگ است به ما رسیده است. السلام علیکم.